کملی والے حضرت، میݙے آقا کریم ٻیٹھے فرمیندن، الموت جسر یوصل الحبیب الی الحبیب۔ فرمائے نے موت ہک پل ہے، جتھوں لنگھݨا خدائی کل ہے۔ اے او پل ہے جیڑھی محب کوں محبوب ملیندی ہے، جیڑھی مرید کوں پیر ملیندی ہے، جیڑھی امتی کوں رسول ملیندی ہے، جیڑھی بندے کوں خود رب کنے گھن ݙیوے۔ سبحان اللہ۔ جے تاݨی ایہا پل ٹپیندی کائنی، زیارت حضور دی تھیندی کائنی۔ تے جیڑھے ویلے بندہ ہیں پل کنوں سدھا ویندے، جݙاں چم تے قبر دے کوٹھے وچ آ ویندے، مٹھا محمد اونکوں ٹر تے زیارت کرا ویندے۔ مسلمانو، اڄ ڳالھے لوگ ہن میاں، موت آ ڳئی، ہائے کیا بݨسے، اوندا ختم تھی ڳیا۔ لیکن حضور فرمیندن، مونجھے نہ تھیوو، او موت مومن کیتے تحفہ ہے۔ یا رسول اللہ، مومن کیتے تحفہ کیویں ہے؟ کریما، اڄ گھر والی کنوں نکھڑیا ویندے، ٻچے تے بھراویں کوں روندا کھڑائی ویندے، پکی جھوک لݙائی ویندے۔ سئیں تحفہ کیا ملے ہیکوں؟ فرمائے نے یارو، جئیں کنوں نکھڑیا ویندے، او ذال تے ٻال اس، جئیں کوں ونڄ ملسے، آمنہ دا لال اس، وے جئیں کوں ملے آمنہ دا لال، کݙاں یاد کرݨا ہوں ذال تے ٻال۔ فرمائے نے نہ بھلیں، نہ پیا رلیں، او لوگ آہدن میاں، جیندے دا جہان ہے، موئے دا مکان ہے، جو کجھ کرے بندہ، اتھائیں جام تے خان ہے۔ خبر کون ڳئے، کون خبرے والے دا پتہ کر رہے؟ حضور دے رنگے ہوئے، حضور فرمیندن بھلیں نہ، القبر روضۃ من ریاض الجنۃ، او مومن دی قبر جنت دے باغ وچوں باغ ہے، خالی کوٹھا نی، وچ ٻلدا چراغ ہے۔ فرمائے بھاویں قبر دے وچ جھوکاں لئی پئے، مدینے والا قبریں سݙوائی پئے۔ او مدنی دے صدقے قبر کوں جنت دا چراغ بݨائی۔ سبحان اللہ۔ حضور دے رنگے ہوئے، ہݨ لوگ اکھیندن میاں، بھاویں جنت دا باغ ہووے یا نہ ہووے، سئیں ڳیا تاں شودا مر، ڳیا تاں ڈھل سلھ بݨ۔ فرمائے نے مونجھا نہ تھیویں، وے ڈھل سلھ نی بݨدے، بھاویں جو انہیں دا روح جسم